نوں دزبندی کناں واجہ عبدالوہاب بلوچ ءَ کہ آ بیت ءُ واجہ نسکندی بابت ءَ چیزے تران دیما بیاری۔ واجہ وہاب بلوچ۔ اسٹیج سر نشت نندوکیں مئی استاد، مئی رہنما لالا فقیر بلوچ، واجہ رمضان بلوچ، مئی پوانی سیاسی لیڈر اور مئی استاد رحیم ظفر صاحب، اور درستاں پیسرا ما منت ءَ گراں لیاری لٹریری فورم ءِ سنگتانی اور واجہ عابد بروہی کہ آئینا اے مروچیگیں اے دیوان ادا بنگیج کتا۔ واجہ یوسف نسکندی ءِ اور بیگ محمد بیگل ءِ یاد ءَ۔ ما سرپدیں کہ زندگیں قومانی نشانی ہما بی کہ آ وقت کہ وتی کواساں، وتی لیڈراں، وتی ادیباں، وتی شاعراں، وتی فنکاراں، وتی اسپورٹس میناں، وتی ہر طبقہ فکر ءِ جو سے ہما جہدکار یا ہما شخصیتاں یات کناں، آنی روگ ءَ رند یا آنی کہ آئینا کہ وتی زند ءِ یک مزنیں وقتے، وتی بارے، وتی جہدے، وتی ہما کردے کہ دیما آرتا، مختلف جاگہ ءَ جستے مختلف فردانی مختلف رول ءَ، یکے ادیبے تو آ وتی ادب ءِ توکا آئی ءِ جو سے جہد، آئی ءَ چے جہد کتا، آئی ءَ وتی ادبی کار چو دیما برتگاں۔ انچو یک سیاسی رہنما ءَ، آ سیاسی رہنما وتی جہد ءَ، وتی کارانا، وتی ہما دور ءِ جو سے ہرچ کہ مرحلہ چے مشکلان چے گوستگاں، آئینا جو سے دیما کارنت۔ او ما آنی جہد جو است، آ مئی درستانی واسطہ، خاص کر نوجوانانی واسطہ یک سبق آنا کہ مارا باید ہے کہ ما وتی شاعر، سیاسی لیڈر، کواس اور ہر طبقہ فکر ءِ کہ جہدکار ہے، آئی ءِ زند ءِ بارے ءَ ضرور بزانیں کہ یہ تاریخ ءَ بھی مارا ہمے سبق دنت کہ ما وقت کہ ہما قوم کہ وتی اے چیزانا یاد داراں اور آ پدا آئینی جہدا کہ دیما کاراں تو آئینی وتی واسطہ یک جو سے منزل آئینی آسان بیت۔ چو واجہ یوسف نسکندی ءِ گونا ما یک زندے باز مزنیں بارے گوازینتا۔ تو آئی ءِ گونا ما نزدیکی ءِ گونا ما دیستا کہ یکے وقت ءَ آ یک استادے بھی بوتا، یک سنگتے بھی بوتا اور یک جو سے جہدکارے ہم بوتا۔ یک نیمگا آئی ءَ تاریخ ءِ سرا گپ جتا، دومی نیمگا آئی ءَ فلسفہ ءِ سرا گپ جتا۔ اے پیمیں شخصیت جو سے ما ہمے سمجھی کہ اے صدیانی تہا پیدا بینت۔ او آئینی کہ ہما کہ زند کہ آنا گوازینتا اور ہما کہ مشکلات کہ چی کہ آ گوستگاں، آ یقیناً مئی شمئی درستانی واسطہ سبق ءَ۔ ما بزانیں، خاص کر مئی نوکیں نوجوان، نوکیں نسل آ اے بارے ءَ بزانت کہ واجہ یوسف نسکندی ءَ جو سے وتی زند ءِ بارے ءَ وتی جہد ءِ آغاز چو کتا، آ چون اے کراچی پیما بڑائیں جو سے یک شہرے تھا، یک جو سے لیاری تھا، وتارا جو سے لیاری پیمیں جاگہ جو سے آئینی وجہ چی جو سے یہ شخصیت مشہور بوتگا، مردمانا زانتا کہ بھی کہ کراچی تھا، لیاری تھا، جو سے سیاسی جہدکار بھی موجود ہیں، فلاسفر بھی ہستاں، تاریخ دان بھی ہستاں، ہر طبقہ فکر مردم ادا ہستاں۔ آئین پرچی کہ آئین وتی رشتہ، وتی ہما سیاسی رشتہ، وتی ذاتی رشتہ، وتی ہما کاروباری رشتہ بوتگاں، آئین ہر طبقہ فکر مردمانی گونا داشتگاں۔ اور آئین ہمیں کوشش بوتا کہ بھی ما مخلوق کا آگاہ بکنے اور آ بزاننت کہ بھی ادا ما یک قوم نشتہ، آ قوم تہا جو استے ہر قسم فرد موجود ہیں، اور جو استے ہما کہ یکی کہ ہمیں بوتا کہ ہمیشہ جو استے چونکہ مئی بلوچ قوم گونا ٹریجڈی ہمیں بوتا کہ بھئی مارا جال جنگ بوتا یا مارا احساس کمتری توکا ہمیں ما گندے کہ بھئی ہما وقت کہ ادا کراچی تا بلوچ جو استے ایک مزنیں آبادی ہے، خالی لیاری آبادی نہیں۔ واجہ یوسف نسکندی صاحب ہے جو استے کمال یہ بوتا کہ آئی کرا جو استے کراچی ہے بارہ جو استے تمامی معلومات ہے یہ کرا موجود بوتے ہیں۔ یعنی کہ ہما جو برٹش ریفرنس بک بوتے ہیں، ہما آئی کرا ایک ٹائم آئی لائبریری ہے، ہما حجرہ ہے کہ جو رمضان صاحب نے ذکر کو کہ آ حجرہ جو استے کمال ہمیں بوتا کہ تو آودا شتگے تو ترا آدا ہر چیز ترا، ہر مواد ترا رستا۔ آودا خالی تو نشتا، اسٹڈی سرکل نہ کتا، بلکہ آئی گونا تو جو استے بازی جو استے واجہ کمال ہمیں بوتا کہ آئی ترا وانگ واسطہ یک نیمگے کتاب داتا، دومی نیمگا ہرچے مضمون بوتگا، آرٹیکل بوتگا، آئینی آئی فوٹو اسٹیٹ کتا اور آ تقسیم کتگا تاکہ مردم بزاننت کہ بھئی ما جو استے کجام اے ملک توکا نشتگیں، مئے مسئلہ چی ہے اور مارا وتی جیڑھانی حل کنگ، چو کنگ لوٹی اور اے دگہ قومانا چی مارا چی سکگ لوٹی اور وتی جو استے ہما سیاسی عمل اور سیاسی نظریات آئین ما پر چو دیما برت بکنیں۔ بچار ہمیں لیاری بوتا کہ ہما وقتی کہ رشیا تا لینن گراڈ مشہور بوتا، تو ادا لیاری بھی جو استے لالا لال بخش رندے لوگ دیما جو استے ایک لینن گراڈ جو استے آ جوڑ کنگ بوتا۔ ہمیں انچو جو استے واجہ یوسف نسکندی لوگ کہ ایک ذکر بوتا کہ آ ادا یک جو استے پوائنٹ بوتا۔ ما وت دیستا کہ نواب خیر بخش مری اور تی جی ایم سید اور جو استے سندھ آدگہ لیڈر تی رسول بخش پلنجو وغیرہ، یہ درو اتکگا ادا۔ واجہ یوسف نسکندی صاحب گونا نشتگا، شانا سیاسی ڈسکشن کتا اور ہرچی کہ مطلب اسی کہ تئی جو استے مرکز بوتا سیاست ہے، انچو بلوچستان جو استے ہم جو لیڈر بوتگا، آ درو ادا کراچی اتکگا۔ تو آئینا جو استے ادا وتی کراچی مطلب ایک بیس جوڑ بوتا کہ ادا جو استے یک نیمگے تو جو استے علم سرا کار کتا، دومی نیمگا تو سیاسی جہد بھی دیما برتگا۔ مارا یاد ہے کہ ہما ٹیما کہ ما بلوچ رائٹ کونسل بنانے گئے تھے، تو واجہ یوسف نسکندی صاحب ہے، جو استے مئے سنگتا گولی مارا چے نثار بلوچ آئی شواس کو وتی کرا آرت اور تو اے درو جہد بوتگا۔ اگر ما بزانیں کہ اے جہدانی پشتا یک مزنیں جو استے آئینا جو استے استاد مئی کرا موجود بیتا کہ ما رحیم ظفر شری سر زانتے کہ مئی ہر وقت ما کدی بھی سیاسی طور سرا کوئی الجھن شکار بوتیں، گڑا مئی کرا راہ ہمیں بوتا کہ ما سیدھا شتیں واجہ یوسف نسکندی صاحب کرا، آئی کرا چہ ما صلاح و مشورہ کتا اور اودا چہ مارا، ما ہمیشہ دیستا کہ واحد مردم بوتا کہ جو ہمیشہ پر امید بوتا۔ خاص کر بی ایس او نوجوان جو استے ہمیشہ آئی جو استے موجود بوتگا، ہر چودی ما شتگیں آئی حجرہ تا، جو استے یک ہما دور تا بی ایس او ہمینچو چیئرمین بوتگا یا مدنی ہمینچو عہدیدار بوتگا، آ بھی صلاح مشورہ کنگ واسطہ یا وتی سیاسی ڈسکشن واسطہ واجہ حجرہ ضرور اتکگا۔ تو اے درو جہدانا جو استے ایشانی درستانا مارا جو استے ایشانا ریکارڈ کنگ لوٹی۔ چونکہ ما سمجھیں گے انچو کہ اے کار کہ باز مزنیں جوانیں کارے کہ سر رمضان صاحب کنگے کہ بھی کتابیں جو استے لکھگ جو استے آ یک باز مزنیں جو استے کارے۔ اے جو استے تئی ہما درو چیزاں ریکارڈ کاں کہ ماضی ءَ تئی انچو کہ لیڈر بوتگاں یا جہدکار بوتگاں یا وتی ہر جو استے شعبہ ءِ تہا مخلوق بوتگاں، آئینی بارے ءَ جو استے یک تاریخ تئی دیما کہتے اور کتاب جو استے ہمیشہ موجود ہے نا، اور ہمیشہ کتاب ءَ چہ تو جو استے وتی جو استے علم ءَ زانت کنے تو ونتی کنے، ریفرنس کنے۔ انچو ما گندے کہ ہر جاگہ جو استے تو روے کتابانی تو ریفرنس دیگ بی۔ ریفرنس پرچے دیگ بیاں کہ بھی تاکہ ترا ہما واقعات کہ ہما کہ گوستگیں واقعات آنی بارے جو تو بزانے۔ تو ما سمجھیں کہ بھی یہ سلسلہ لیاری لٹریری فورم شروع کتا، آشیا انچو جاری بداری اور ادا مئی کرا ایک باز مزنیں لڑے شخصیتانی جو آنی واقعی جو سے آن مئی شاعر، مئی خواص، مئی ادگی فیلڈ مردم، اسپورٹس مین۔ تو انچو کہ واجہ ارداد بھی ہوتی گفتانگ تو وہ کہ بھی ما جو سے ہما درست سنگتانا فراموش مکنیں اور آئینی جہدا دیما بیاریں تاکہ مئی نوجوان نسل آئینا بزانتے اور ما امید کنیں کہ مئی بلوچ اتحاد جو سے سربراہ واجہ عابد جو سے یہ کمک ہوتی جاری داری، پرچے کہ لیاری تا جو سے چشیں جاگہ نیست کہ اودا ما دگہ اے وڑے جو سے دیوانانی جاری بداریں یا کسے مارا چشیں سپورٹ بکن۔ تو ما امید داریں کہ سنگت جو سے اے وتی کارانا دیما برنتے۔ تو مروچی مئی درمیان جو سے واجہ یوسف نسکندی ءِ بچک جو سے سلمان نسکندی بھی موجود ہے، تو واجہ مولانا عبدالسلام عارف صاحب بھی موجود ہے، پروفیسر جو سے مئی غلام نبی صاحب جو آ بھی کوہنیں جہدکار سنگت ہو، واجہ یوسف نسکندی جو سے بارے باید ہے کہ آئیے گپ بجتے نا۔ History maker Balochi.